18ویں کا تاریخ دا انبیاء کرام علیہ السلام غا افسانے ندی غا قصے کہانی ندی بلکہ دا آب تاریخ ایوہ فلسفہ دے مدوارو چا تاریخ نزداکو کا دس حالات چا چرنگ ابراہیم تا پیشگو مابا نراہو کم حالاتو سر موسیٰ علیہ السلام مخامخو کم حالاتو سر حضرت عیسیٰ یا بالاخص کم حالات حسین ابن علی سید الشہداء باندراہو اندر سے دیکھا نہ دوستا تاریخ ختمی دن کے شیخ نہ دیکھا تاریخ دا مشہور جملہ سے اپنے آپ کو دہراتی ہے سرنگی وہ بس سٹاپ باندھے گاڑی تیری گی یو گاڑی تیر شو بل برسی رنگ بھی بدل بھی توجہ نہ دے دوستان افراد کو بدل بھی وہ اندی بس سٹاپ باندھے بھی یو بل گاڑی مداری غابت سی بل برسی غابت تیری گی چلونام برسی چور افراد کو بدل ہوئی رنگ و گاڑی بدل ہوئی وقت کو بدل ہوئی خودی سٹاپ باندھے بس تبویش میں خبری دا زندگانی دی سٹاپ باندھے افراد کو بدلی گی نامے کو بدلی گی چہرے کو بدلی گی خدا ادا علل و اسباب سکوم دا حسین زمانی کیوں خاکہ دیدار کے پیداش ورو چہرہ کو بدل رہی جو مدی دوستانی عزیز مجھے دا تاریخ دی رہو امدی دبارا چکا چہرہ بدالا شوا زب چہرے باندے یزید نہ پیجانو زبکار دے آغا علل آغا اسباب آغا شرائط آغا کردار چو کم غیر زمانے کے کم سوچ کم نظریہ کم کردار و رفتار غیر زمانے کے ہو انازداکو دس سینات سکتی زمانے کے چہرہ بدل کر یزید راشی اور زی پہچان اور خبر انشاءاللہ و رسید دوستان سؤال نمادا دے آخر تاریخ دے گا تاریخ کی مولیدو چا امام حسین ورد ہستی سخیان مدی خلق کو پیجاندونا آیا امام حسین خبر تعارف وردنو کرے آیا امام حسین لفظ بلفظ حرف بحرف در رسالت معاب احادیث ساراد راویانو ساراد وقت موجود چشمدید گواہانو آیا پیغمبر اسلام کی گرگوشہ حسین در کربلا سرزمین باندی خلق کو تعارف نو کرے اور پٹ استر کو حسین شہید شروع نا دوست عزیز حسینی بیشاندلو سوچ خبر ادا ہوئے آخر حسین وندی امام سر دورا سولا سوال میں کہوں کہ جملے کا غور میں کوئی عزت کرو میں افسوس دارے سے کم طاقت سر بارم سے صورت اخلاص خبر ہو کم کوئے دلشو تسوزرون اخو ندی تان نہ سرک حسین وندی امام تاریخ اورات کا سر حضرت یوسف سر دشمنی خبلو مرورو وکا آیا یوسف کی غلطی آیا یوسف سے ظلم زیادہ وجہ سوا یوسف علیہ السلام کو صرف رنگ اور چہرے خروغنو بخویوں خروغ بیا یوسف سر دشمنی میں موسیٰ سر فرعون دشمنی میں عیسیٰ علیہ السلام سر دشمنی میں ختمی مرتبت سر دیخنی میں علی حیدر کردار وندی حدی ہستی سر نصر فی اوریدہ علی بخبل استرگو لیدہ بیان دشمنی حسین وندی ہستی سر خیب بخبل استرگو ولیدہ دقا شرافت نجل معلوم دقا نیک خوی نجل معلوم دقا کردار پاک باز نجل معلوم حسین حریوشینا خلق معلوم سؤال مدارے حسین وندی ہستی سر آخر دشمنی کی گئے معلومی کی حسین کے خطا نوہ سے دشمنی وشی یوسف کے خطا نوہ سے دشمنی وشی ختمی مرتبت کے خطا نوہ سے دشمنی وشی حیدر کتار
کہ خطا نہ وچ دشمنی طرف دوم نہ ماحول نسی جوڑو دا ماحول سو اندہ یکیو جملہ منن پیش کو ان کی لئے بزار قبول کسر نبی کا دا زمانے چیختن کا اسا پوری حدیات صلوات ندستولی شوی بلند صلوات حدیات و دواستا ستڑی خنائی عزت من خدا شاہد دے سلما پھر سوچ سمجھ کر دو موضوع انتخاب کرے دے چونکہ دی مجمع کی سال ہا سال میں مخبل دلی جوانان متدین افراد اہل سوچ اہل فکر اہل نظر خالق دناس بھی تو بطور یہ طالب علم کی تحقیقی موضوع مادتا خدمت کے پیش کتی نکتے ماضی اختلاف اوروں کا تحقیق ہوگا آخر حسین وندی ہستی سر دشمنی میں لے گی دقی جواب خبر امام حسین علیہ السلام دا بسرے خلق تا یو خط دیو چھٹی لی قریبا مولا سید الشہداء دا اپنی سوال جواب دی انداز کی بھی کرے کہ آپ تو بھی پیش کم در مولا فرمائی او خلق محمد فضائل آپ کے نظرانہ عقیدت پیش کوالا خود مسیحت اجازت نہ رکھی اجازت تحقیق کی موضوعان توفیق مولا جواب فرمائی سا قوم معاشرے کے نہ تو کوئی نشوش آئے الفاظ واضح کم سے تخور کوئی شی قوم معاشرے کے مطلب دلی دادے کہ معاشرات آدموی نو آدم بھی گناہ قتلی کہ معاشرات ابراہیم بھی نو ابراہیم دخنی بکی کہ معاشرات یوسف و دا اسحاق و دا اسماعیل بھی دا وہ دخنی بکی کہ معاشرات ختمی مرتبت یا دا مرتضی علی بھی دا وہ دخنی بکی کہ معاشرات حسن و حسین بھی دا دشمنی اور قتل اقدام بکی کما معاشرہ حسین فرمائی سے کم معاشرے کے دین سپکشو غیر معاشرے کے وہ دین بیان کو ان کے سپکی کلمہ کو خبریں تو کوئی شوئے کم معاشرے کے دین حیثیت ختم شی کم معاشرے کے دین وقت ختم شی کم معاشرے کے دین سر مینا محبت ختم شی کم معاشرے کے دین دونوں نسبت اور سبک ترین شہد ہوشی غیر معاشرے کے وہ حسین تنہا پاتی گی غیر معاشرے کے وہ ایویں گھنٹے کے 18,000 لشکر دا مسلم ابن عقیل ایویں گھنٹے کے 10 منقلب شی مسلم صاحب منظر کے 18,000 خالق بھی خود سموچ ختمی گی جائے شان خالی ایک چوک ہو گیا راجہ سر دین اوزہ نشتا نا دین شتا خود دین اہمیت ورزہ نشتا دیر اہم جملہ دے دوست عزیز مدی باندے غور ہو دین کو میں معاشرے کے دین اقدار ختم شو ما جملہ بدالا دیوا جینا کا دین بریخلل بل سلی پابند دین ہو کر مسلمان ہو کر دین دا اہمیت نوی کول بل سلی یزید بلار اور یزید خلق تدا نوی لو سڑی خنے یزید اور یزید بلار خلق تدا نوی لو سمون باکو وہ گرزو تاریخ کی قدر تکے میں یاؤ مون کا نکاولو حکم ہوئے خود میری گولو خبلا دیورتا امامتان کاولو خلق تیتا نوی لوچ روشا ماسا خلق تیتا نوی لوچ حج ماکو زو جملہ نتیجہ خیز پیش کام شستری کولو ارادہ نلا رو ستاور سرم الفاندہ کو عزت منو یزید اور یزید بلار آل امیہ کوشش دا دوری محمد و آل محمد و
ضرورت تے ستدن مانز احکاموں کے وقت دی وقت موجود حسین نہ بختنا گے سا ضرورت توجہ من نہ دے باقیہ دین آدائیگی دخبل مرضی مطلب دخبل منشا اور خبل خواہش مطابق ادا کول نام دین نرے در رب مرضی مطابق سنت رسول مطابق فرمان معصوم مطابق در دین آدائیگی نام دین دے ارمان دے لہونے چاکرے ویلے نمی دین داندرے چتا کٹ شے آسک شے دین داندر توجہ مدے اصل لانجا اللہ دا دین اہمیت کا مولد پارا دا دین اقدار اور ویلیوز ختم مولد پارا حرباد باطل قوتوں دی یزیدی قوتوں دا سا دین سا ضرورت تے سا آپ مرکز نہ رکھلے منظر سراکار دے کتی پسجدہ گاؤں کی کتی مکار بیٹ ہوتی رویے سراکار دے تی ارمان دے بلنکی آزان سر ہوکی یا تو ماں آزان سر ہوکی منا تو خیار یہ بیئے گے دا یار اصل من ماں مرضی مطابق شے بکاوے دا اب دین سپکائے کلا کی گروس دے علیل سے کلا امر نشیرہ خستلے کلا زغاد دین مبین نشیرہ خستلے کم منسوس من اللہ رب طرف نزنگی رغلے دے کلام سوئے کہ مرضی خبری رہا تھی ماں مرضی دادے سے تسی مکار دے ماں مرضی دادے سے تسی مکار دے تا یقین وسط کم معاشرے کے دین سے بخبل مرضی پا بدلولو پا ادا کولو شکا غیر زمانے کی وہ حسین ام بیلا پتی کی شاعت حسین دینت حسین دینت حسین دین بنات حسین دین بنات حسین سرداد ندار میں خبر نتان سنے ہو تعلیمی التا طبقانی اصلالی دوباروں کو سوچی وہ خبر ہوتا خدمت کی پیش کرتا حقیقی خبر ہے سوچ خبر ہے کہ دوستان لانجا پا اندیوا مسئلہ پا اندیوا ویلے سے کم جینا دین پکار دے روا خلا زبغت طرف تا رجوع گاؤں زبغت طرف تا رجوع گاؤں دما دکان باندھی گی دما جیب خرچ کمی گی ماں کا پٹھلی پاپا بھی آگویا نمی نبی کی کم اصل سے جیسا مدینہ منبالا سے وقتلو یزید اندام ستا سرمونج کا ہوگا کو حسین نہ پختہ نہ ماکو رویا ستو حج نہ طویگو دا وچا کرلی تاسو شل شروع کو خیر دے خود علی و الہاد نہ پختہ نہ ماکو دین کا معلومیت اور در دین اس پر کوالے دوستی حقیص کو باقی کو نہ خبر ہوگا تو مولا امام صادق علیہ السلام و جملہ دے دود حضرت عادیہ واسطہ و پکانا مانگو آخستہ بلند واسطہ جملہ داری چھو اللہم لا تجعل مصیبتنا فی دیننا خدایا قدمہ بچان ہر سے مصیبت و تکلیف و امتحان رچی قبول دے خوربہ ماں باندے دین کے دماء دین باندے سے مصیبت راما والی توجہ مدے دین رچا بس پک ماں کی
و محور څخه غلط ما کی بجای دا دې چې کومې ورځې ما څخه دین کم اهمیت شو زه به منبع دین او فضول ګڼم زه به راوړونکی د دین او خپل دشمن بولم زه به رسونکی د دین او غنا انکار کوم ربا دین اور افسوس دا دی اس انسانی معاشرے کی نور مصیبتونو ته پروا شته خو که د چا دین خراب شو دغه پروا اسې زه تاسو نه سوال کوم ماته وویو مثال کے طور پر ستړي خو نه یم عزتمند مثال کے طور پر که د ما بچی وي تا نه به نه یم ځان مثال دی ما بچی که فرض کوا امتحان وشو یوې پرچې کې کمپاټ راغله زه به سبین ورته یم زه بچیه ډېر شرم خبره دی بیگی سے ٹکالے تکینی غور میں زاروں ما خام سے آرام کہیں ورطا وہ بھی غور کو بالخصوص سے موبائل روا آخری یا پھر خیرون نشتا کوشش پدا کھوں مراد بلاداری سے خبر بچی دا زدی پیغور سارا غیرت ہوئے کھوں ما بچے ترنگی پلار دا پرواشتا سے نمبری کامرہ ہو ایو پلار نن معاشرے کے دا پرواشتا سے پارچائی کہل شوا دا پروائی نشتا کدرے ہو رہے جیدے سبی منز ورنہ قضا شو این کم اہمیتی دے دوستی عظیم اور نن سبا ماشاءاللہ ماڈرن دور دے گا ماڈرن حجاب تقدیمی خبر شروع یا تو کنے اٹھا پردے کی سا خاتون پردے کی سا حجاب حیاء شرم یا موری یا بلارا دا کمی زمانی خبری دی دا ماڈرن دور دے فارورڈ الفاظ دے سمانی دی دور کے چھو اور دوست عزیز زہرا بی بی قدیمی و جدید دا نسلون دا پارانا زہرا بی بی ہر دور دا پارا ماڈرن توجہ مدے دوستان عزیز زہرا بی بی ہر دور خواتینوں ہر دور انسانان دا پارا ماڈرن لے اور دا بی بی سیرت نہ قدیم لے حیاء غیرت یا اقدار دینی دوران دی دیکھیں قدیم و جدید نشتہ زڑے خبریں نہ دی کتابی خبروں کا پکار دیں ان کا کیا سوچو نگو نا تو منیانو خبر دی نا دوست عزیز قدمان نظیر کے دین سپکوالے شو دین سبک شو دین اہمیت بقمیدوں شو تا یقین وسطا دی جملے میں خوانش خود مجبوریوں خود سے کلام دمان نظیر کے دین با اہمیت بقمیدوں شو دی مطلب دا دین با دین زد یزید جوڑے گا زدہ حسینی لباس روح اتارنا لگی دین تا اہمیت اور دا خبریں دا ایک سوچ سارا سے قوم عزت میں نبی صحابہ معاشرے کی دین اہمیت کرنی دین آخری جملہ دا دین اہمیت کمی دلو ایوان اخکادان دے سکلا دا مان نگاہ کے حرام حرام پاتے نشی واجب رہتا سے ضروری پاتے نشی زو واجب سے سارا ضروری نہ گاڑو انگا زمین مثالوں نے رکھتا ہے اشتامہ ذہن تراشی وہ تو بمرواشی زنم سبت سے ٹھول خال کو نری اتارو ترلی خبری منڈیر احتیاط سر رکھو بطور دشمن نہ دوستی عزیز طالب علم میں بتا خادم کی خدمت گزاری ان کو بھی خبریں باندھے کوئی نشوی یا مثال ما صحیح بیان نہ کا نبیت سی نوی چھتا فیس بک ما پسی زیارو نہ ڈال کی یعنی حق دادی مانا سوال ہوگی مانا پوچھتا نہ ہوگی آنے کو نیندہ جواب طلبگار ہو سی دیخنی خود ماو دتا کمان زیشتا کر مخبر مان تو کی جدا خونی مو رب اللہ من لے دے خاتم النبیین مخبر اخیر رسول من لے دے علی ولی اللہ اول امام من لے دے حسین پیشقام رہبر دو جہان من لے دے امام زمان مخبر سید و سردار من لے دے مختنہ مدار فارق میں آگے اور تاکے سرے دین بیان بکی کی خبر کم کی حق و تبلیغ کم کی کم خبر کدتا پسند مشورہ شا سبحان کا خیر انت مدار کا والا سڑی خونه ہوگا آخری اللہ کو اسلام و محبت تمام شکر
شبه سبا میں لگی ہوگا خیر دین اهمیت آغا وقتی کمی گی نیم خبر ما تو بگوی بس آدھا دیر شو کب کوئی ہم شوئی خلاصہ تو پیش کام آخری کی اور تمہارا تقریر چلنما اور آخری جملہ دین اہمیت ما نظیر کی سلطان اندازہ والا گام کو سماتا تو دن بدین دو سو حسینی جڑے گا قصد یزیدی جڑے گا اگر پارا میزان دادے معیار دادے تو ماں نظیر کی دین امام حسین فرمان مطابق ماں نظیر کی دین اہمیت سو رہے دین اہمیت ماں نگاہ کشتان و حسینی کنشتن و یزیدی وارے سے یزید لشکرنا حسین لشکر دا رکھوشے نو ایویش پہ کار دے نا دا ایوے لحظے کار دے ہور ترک لو کے دیر وقت نو لگی دلے خو کم از کم تاور ما صاحب ننش پہ معیار دے قوم دی باندے غور وکو صد دین اہمیت رتا خشتار کا نشتا دا دین اہمیت شولی نشولی لبارا یو شہد آرے صد واجب کے سستی زورا قوم حرام و ندر جان زورا کمانزر کروشی منا واجبات مود ہمیشہ واجباتوں تو پارا مثال پخلے باندے تو منز رضی صرف منز کو واجب ندی دوستانی عزیز کو واجبات و فہرست در تیسو جملوں کی دیر کو صدا مور پلار قادر نشر کرے واجب دے کومے اوریزے سمان گاٹا وکا اور مور پلار تا خرچی بھی کولو باندے دم اللہ صبح کی دو کم دی مطلب دادے سے تو واجب نہ شمورہ کرے سلامت اللہ رحمی مومن نواق لعاب زوار رحیم پورے سنارے والا گولا عزت من و تقریر دمار تمام دیزیتوں میں سلونا سر کا پیش کم واجبات سورا دی کم رکی تزا سستی نکم واجبات سدی زبو در تزا بحریس بیانوں کمان سے دماؤ در تا دین زماداری اخیرے سغر کی سستی برداشت اور ناگوار دے گا بس دوست عزیز واجب دے رکی تزا برستا پاتی نشم زد دین دا اہمیت لی کو حرام کار تزا بہانے نہ جڑاؤ محرم و تبانیر میرے خیر میں جوڑی کڑی گا انکا حرام کو صرف دان دے گا تو سڑے اخلاقوں کی حرام دان دے زنی زخمی زونا ٹاکور شی بھی جملے سارے تاسو خونکو ما خبر اخبالا نشو کوئے گا کبھی موتا چیٹ رکھو انکا حرام دان دے صرف اخلاق حرام دان حرام دان دے سزا خور تو ہوئی ہم سخوری بس ما وعدہ کی خرچہ دو وعدہ وشوانو نور دو سا حق واری ستسان دو خور بغیر اجازت اپری حرام دے اور نن سبا والا خصوصی خبر نن سبا والا تاسو کلیم کی بھی نبی نیا معلوم عمومی طور پر کہ مفزادی مطلب تصدقہ محسوس کرو نن سبا کسا دوستی عزیز خفا پر خبری نشی خزد وارم چاندی تدخیر خبر و سارا دی حقائق و سارا مو دین شناس جوڑشو دین دا اہمیت لرکو تعداد سا آنے والے وقتونوں کے زدہ سینات سے یزیدی لشکر کے ویلاڑوام سا پکار دے طرفدار دا حسین ابن علیوام سا وشو سے اس 61 ہجری کے نو دی زمانے کے یہ حسین اشتار ہے سا پکار دے سا حرام خوری و جنا دسینا سا یزیدی لشکر کے ویلاڑوام دا حسین دشمنوام بیاغ وقت مخلق آکاوی دیر دستی و خوی حسین بجاندل دماغا سید الشہداء لسم پوریتی دا پہلا تقریری و جملہ امام حسین دورتا یہی مادر خبی جانو زا حسین نمیگم زوید علی نمیگم فرزند زہرا بی بی نمیگم دلبند سید المرسلین نمیگم آپ نمی مسلمانانو صدا حسین دشمنی ترغلیو ندما دلیل بانو ندما تعارف نجان خبرو ندما خبری باندی جان بویو شوران کو شرابان کو تقریر کا مغیدن نعاچو ظالمانو قوم عشقیہ دعوہ جنلی تا حسین کا مزور ہے نفس در
حسین مقابلے تبداری کا ساڑے حرام خور بھی مود کلا کو سما کو سے خبریں کی زد کلا قوم صدات رہبر معظم سید علی سیستانی کو سے خبریں کی سید علی خامنئی کو سے مود داخلہ کو حرام خور خریقہ و حسین پسیں خبریں گئی حرام خوری حرام خور بھی غبد علیم دشمن بھی سب سیم سید علی سیستانی سے بل عالم مجتہد بل بزرگار سے عزت من و حرام خوری آگا خطرناک بیماری سوال مدد ازالی سوال من مجلس کی اخیر جملہ و شر تقریب ختم دین دا اہمیت ہوئی دین دا خپل مرضی ادائیگی نمانا دی دلیل سارا مرکز نہ درخستلو ناما دین دے غب بابن پتی کی دلو ناما دین دے اور سکو میں جملہ میں آخری پیش کر سڑی ہونے رو افسوس کے زد خبر میں شامل ہے انتظامی اولا و تدمہ درخواست دالی کسابان دماء اندہ کیفیت ہو وزدی کل جامع مؤمنان و نمازرت وارو کی خرب عالم بندوباس ہو کو صدا وقت ضائع نشی خرب عالم راشی زباز صفوفیار خبری ہوشی شاید ما خبری دم مؤمنان و خدمت کی رسینا و وقت نمزہ کو صحابہ پر خرب عالم آزاد مصطفیٰ میں شریعت کری رہی آزاد مصطفیٰ میں شریعت کری رہی دروازہ بطول پر رحمت کری رہی کوشی نبی پر آ کر چلے حسین بیٹی رہے حسین عبادت کری رہی یا حیدری چلسا خد دین اہمیت نبی دین اہمیت یو علامت اور یو ناخ کا دادی سے چوک واجب سستی نہ کئی حرام پر پانی نہ جوڑی دی مطلب دادی دی چاہا دا دین اہمیت شتا دے دا دین اہمیت شونے دلیل دادے دا اسا بولے حسینی کردار آمین دے اندہ پیش کون کی مقبس چاہتا خزد دین اہمیت نہ ہو چاہتا حرام خوری کا ولا تدی اوریدین نشے زدی بیان نوین نشو اورور اتنی خبری من غور ہوتر ما اتار کنشے بیان نوین اور اوریدین نشو حرام خوری چورا خطرناک شہدی وہ ظالمانو دا حسین بلبلا لستڑلی لیدہ بیان میں اثار رکی دا بیان سڑک کے رحم تارسن رکی سورہ خطرناک شہد حرام ہوئی دیرے براوڑی خوکا حرامی بھی کم تد یزید فوج زیادہ ہے لگا بھی خیر دے خوکا دا حلال بھی کم تد حسینی کردار پیش کرے مصیبت بھی چلو چھوڑے واؤ پھر مقام تم عادت کون نہ دی لاوریشن نہ دی دامنی وقت کی گنجائشن نیشتہ عزت منو تلوانی خبری باندی سوچ وکا ستی برداشت نشی کبے تو معافی در نوارم تا غیرتی یہ غیرت مند پردا جملے دیری ترانی دی فرقن دی ترانی دی تو تاریخ دیئی ایزیو دربارو یزید بارا کرسی بار در یزید حامیانو تا کرسی بے دشان عام و خاص طول ناستی کرسی نشین دی طول کو کرسیو ناستی دا حسین خوین دی و کنس کی بیاری اخلی آسانا دی دوستانو اخلی آسانا دی تلو دی ضربان دی لاس چیک دوا کو تو دا خبر برداشت کولے شے امام سجاد خود اندی جملے شہادت شپے ہوئی دی مولا امام سجاد خود اندی خبر ارمان کولو سچاور دولی مولا تا دشاڑی بیر امام دور دویلو
زب شارم نا آیا حقدار ندی نیم سز شب و روز و شارم مولانا میرے جاری وہ تدیعی مادہ تنی خبریں نہ پویرے گی مادہ چیتا پویرے گی سیزید ظالم کو تو سارد ماترین دو تہی شارے کھولے غسل العقود والمنو نمی خسرل غسل نجسر بار کے یا زین العابدین بردان کا سورہ عجیب خبر علی دوستان عزیز اللہ نے تصور کی راولہ کو ستل اللہ اکبر لگتا ہے ہند جوڑشی کا یہ سروی یا حسین تاریخ دی جائی صلی اللہ بی بیان دی یزید دربار کی والمنیر زم مقافی در نوارم جملے درانی دی فبٹا بے امتام نشم ادا تکی اسارا بھی ادا کرو کستر کا در ادا کشوا قسمت بدخوی کا من حاضر المتکر زن و عبارتوں کی موجودی من حاض علم نکرہ سبھی سادہ پختوں کی ترجمہ وکو اور تدیعی اے شمرہ دا صدلوڑ کد بی بی دے دا چوک دے یہ تلی پختنہ وکا چوک دا جرعت نشکوے صد علی دلور شرابیان و مخین عمار آخر بیائی سؤال وکا چوک دا جرعت نشکوے دریم زن ظالم غصے کی راغل دربار دمالے کلے وطن دمالے دباندیانو مختنا قوم دا چوک دے چاز دباندی کانے چیخ لوگا کی وگو آزی ہی زینب بنت علی دادو حسین ستری خور ملا ہے اللہ اکبر ایوے بی بی مختنا کوا اور تنیہ شمرہ تصور کو اس کی ساری بی بی ملانا دے ٹنڈ ہے اسرا دے دا شوک دے بشو کو اشارے کا بھیئے کہ کس بات تذکر دریا میں بی بی نامال دماغ اشارے کے نامی نہ خلاؤں کہ اندر میں عادت نہ دے صرف اوصاف بیانوں تو بھیئے کہ دریا میں بی بی ملانا دے شمر دا دیگئی شمرہ دا ایوہ بی بی دا قسم مسلسلی سینے باندے لاسی خیر شمرہ دا بی بی چھوک دے آخری جملے واقع ایوے بی بی مختنہ کوالا کا اچانک اللہ اکبر دا تسبیح دانوں کو مثل ایوہ تار کے پیرلی بی بی آنے یزید وقتل نیتولو بی بی آنو مارے یزید وقتل یہی ہے ظالم شمرہ لگ رہتا ہوئی اتوارا پر بڑا چوک دے یہ داریو یا حسین اللہ اکبر شمر دور تیئی خسن اللہ اکبر یزیدہ نکون زمین خبر نکون زباد آزانشی نکون زمین الفاظ نہ ادا کون شمر دور تیئی یزیدہ دیر امیاز منہ دے دا بابا دا غاڑی تعلیز پا مصر دا آغا بی بی دے صدتین مصر دا حسین تا دیر سکون میں لگی دا یزیدہ دا حسین خارو وفاقا بالمدہ دیچے یزید اخبر تاخت دا رٹیٹ شو واری بی بی تا دیئی ورمنے کسد رلچہ پختن آوکم زوال براگے کسد سے سوال ہوکم زوال براگے واری بی بی محتبہ بی بی دے حسین لور دے گا مخیطاو کا زین العابدین مولا تستر کو کی خبر آوکا اور تدیعی کما سجادہ اورورا کا اجازت بھی دا شام دربار در ایران کو اجازت شادی ہونا سے جواب ہوئے امام اشارہ وقت آؤ اور اجازت دے وشفت شام دربار فتح کا تو بی بی اشارہ وقت ظالم وقت سب مختنہ دے سبت والا سیتا نامو آقی وارو زمانے چرتن بناس کری نامو آقی وارو